جيسين راشي راڄ ڪندا پيا، اسڪولن ۾ واڙا هوندا، ماڳهين ماڳهين واڙا هوندا، انهي مختص ڪم لاء هجي. نيٺ وڏيرا ڀڄڻو پوندي، منهنجا پير اگهاڙا هوندا، ماڳهين ماڳهين واڙا هوندا. وطن فرمائش ڪيا ڪرڻي پوندي. روايت سان فطرت کي ساڙيو وڃي ٿو، گلابي بدن کي لتاڙيو وڃي ٿو، اڏي جهوپڙي ڪو سجائي به جنت، انهيء جي اجهي کي اکاڙيو وڃي ٿو، سرعام ٿين ٿا ضميرن جا سودا، ملي پئي ٿي شهرت بلورن ۾ سستي، نه پاڻي سنڌوء ۾ هلي ڪيئن ڪشتي، زمين نه اجاڙي شريفن جي بستي. نه رونق ڪچي ۾، نه عزت پڪي ۾، امن جا محافظ ڪن ۾ نچي ۾، ادب کي لٻاڙين ٿا چوڙا ۽ چمڙا، سٽي سيٽ جيڪي لکي ڪين ڄاڻن، اهي محفلن ۾ وجهن پئي ٿا ڀنگڙا، مٽائڻ گهرن ٿا حقيقت جي هستي، نه پاڻي سنڌوء ۾ هلي ڪيئن ڪشتي. ڪڏي ويا سي دودا ڏهي سري جوڌا. ڪڏي ويا سي دودا ڏهي سري جوڌا، ڪيا وقت پڌرا سي بدمعاش شودا، هزارين مسئلا نه هڪڙو ڪو حل ٿيو، وڃي ويٺا کوڙي يزيدن جا گوڏا، اميدون ۽ آسون جني ۾ اسان جون، ڇڏي حق گهريائون دراريء جي رستي، نه پاڻي ٿي وڃي هلي ڪيئن ڪشتي. ڪڏهن ويندي منزل قدم پنهنجا چمندي، ببڙ مان بهارن جي مکڙي به کلندي، بلال، ڀٽائي، عنايت، ثنائي، اياز ۽ بخاري، مچي سنڌ ساري، امن جا علم دادوي ٿيندا اوچا، ڪندي رقص هيء قوم ماڻي جي مستي، نه پاڻي سنڌوء ۾ هلي ڪيئن ڪشتي. وانگي سئو ته مان ٻڌايان. مهرباني.